غصہ پیار کا دشمن ہوتا ہے، غصہ مال کا بھی دشمن ہوتا ہے۔ جس کے قابو میں غصہ نہیں، اس کے قابو میں کچھ تو منا یک ہبرے بگو، تو ایک غصہ چیا کنے؟ انچو غصہ شر نہ ایں۔ مرچی منی باز دماغ خراب ایں۔ باز دماغ خراب ایں مرچی منی۔ تئی دماغ چیا خراب ایں؟ تئی ہمے غصہ نہ یک روچے ترا خوشی حل دا۔ السلام علیکم گائز، منی نام احسان بلوچ ایں، شما چارگا عمر بن احسان۔ مرچیگیں موضوع استے رفیق ءِ یک ویڈیو ءِ حوالہ سرا، جو رفیق ءِ یک کامیڈی ویڈیو توکا رفیق جذباتی یا فلم ءِ توکا جذبات ءَ وتی چکا جاں اور چک انچو بی میری۔ ویڈیو مقصد ایشی کہ جذباتی مہ بی، چیا کہ جذبات ءِ توکا تئی ہچ چیز کنٹرول ءَ نہیں، نہ ہی جذبات کنوک والا فیصلہ کنتے، نہ ہی جذبات کنوک والا ءِ توکا فیصلہ ءِ صلاحیت ءَ۔ ہما مردم غصہ ءِ توکا، ہما مردم غصہ ءَ وتی کنٹرول نہ کن، یہ قابو ءِ توکا ہچ بھی نہیں۔ چیا کہ دماغ تئی قابو ءِ توکا بیت تو سب کچھ کنے، تو شر فیصلہ بھی کنے، تو شر بھی اتکت بھی کنے۔ رفیق بلوچ ءِ اے میسج ءِ مطلب ایشی کہ وتی چکا اے پیم جت کو مجنے۔ مردم وتی چکا انچو جذبات ءِ توکا جاں پجے نیاری۔ چستے ہڈے، پادے ہڈے، سرے، ادا اودا بلگ گیتے کوئی جاگہ ءَ۔ آئی ءِ علاوہ بھی جذباتی مردم کوئی فیصلہ کت نہ کن۔ جذباتی مردم ءَ کسے یہ دیما ہبر کت نہ کن۔ چاری کہ دو ہبر کنے، سیمی ہبر سہی غصہ کت کن۔ یک ہبرے بکن، دومی ہبر ءَ پدا زار گری۔ تو ہمے وجہ چہ اے میسج ءِ خاص مقصد ہمیشی کہ وتی غصہ ءَ کنٹرول بکنے۔ اور اے کلپ ءَ بیا، کسانیں ویڈیو ءِ کلپ ءَ بھی وا چارے کہ رفیق جذبات ءِ توکا چو وتی چکا جنگے اور چکے اشر چے بی۔ بیا ویڈیو ءَ چارے۔ بلے چاروکاں، بازیں انچیں مردمے ہست کہ کسانیں کسانیں ہبرانی سرا گرم بی، جذبات کا، غصہ کا، پد اے چیزاں ما مکنیں۔ گرم دماغی شریں چیزے نہیں، جذبات شریں چیزے نہیں۔ رندا مارا پشومانی بی۔ ما ہمایاں گوشتگ کہ غصہ مکن ات، غصہ مکن ات، نہ کہ منی پیم شما بھی بازیں چیزے گوائین ات وتی دستا۔ امید کہ اے ویڈیو شمارا باز دوست بیت اور باز پسند ات۔ اور اے ویڈیو چکے حوالے سرا، ایشی منا وتی چک بٹے پیار محبت سرا اور مہر سرا ما اشیا دوست دارگیاں۔ انشاءاللہ شمارا بھی وتی چکا پیار محبت سرا، مہر سرا دوست بدارے۔ خالی اے نہیں، او ہرچ فیصلے جذبات سرا نہ بی، لوگے معاملہ یا کوئی بھی فیصلہ کت کرے، امن و شانتی سرا، محبت سرا، دماغ سرد کاں فیصلہ بکن۔ ویڈیو پسند ات تو اسے لائک، شیئر اور چینل نا ضرور سبسکرائب بکن۔ وشی، ضرور ملے دگہ ویڈیو۔